سارے سڄݨو، اڄ اکمل حسین مسواݨی تے میں اساں ڳئے ہاسے سری ہک دوست دی شادی تے۔ اڄ تساں ݙیکھسو جو اساں کتنی پاݨی دے وہندے ندیاں چوں، لاہیں چاڑھیں دے چوں گزر کے انتہائی مشکل حالات نال یار دی شادی وی ضرور بھگتاوݨی ہئی۔ تے اساں کیتا سی۔ ول ساݙا ڈرائیور جناب حاجی اکمل حسین ہا، انہیں خوبصورت ڈرائیوری کیتی ہے۔ اساں ہݨ ولا واپسی ویندے پئے اپݨے گھر آلے پاسے۔ ایں ویڈیو کوں ݙیکھسو، چس چیسو اور انجوائے کریسو۔ هذا. اوݙو مٹھاوݨ، ایݙو اساں، سیکوں کہیں کوں بخار یا نانگ جو کھا ونڄے، اساں کہیں کم دے کائنی۔ ایݙو نئے والا 2 مہینے رات ݙینہہ چلدا رہ ڳئے۔ ابا یکے تیز۔ یکے ایریا نہیں سی۔ ہاں، والے کھونڈ سرے۔ اے پیا، او اوڑے چا، اوڑے چا، اوڑے چا سارے۔ اے چا۔ ٹھنڈ کے رسے بھائی۔ کر توں، توں وے میں بوٹی چڑھ۔ ہاں ماما۔